اللہ والیاں دے نال یاریاں جنہاں پکیاں لائیاں نے، جنہاں پکیاں لائیاں نے۔ حضرات محترم، جب تک سماں رہندے قبلہ حافظ خادم صاحب بیٹھے نے، محتاج ہے تے حقدار ہے، سارے کوں پتہ ہے۔ تے تساں دوستاں دے تعاون دے نال الحمدللہ انہاں دے گھر دا نظام چلدا پئے۔ تے اے 2 منٹ اپݨی حاضری پیش کریسی۔ تمام دوست احباب حقدار سمجھ کے، محتاج سمجھ کے ایندی خدمت کرے، اور واسطے دعا کریسی انشاءاللہ۔ رب وی راضی تھی پوسی، شاہ عرب وی۔ ہݨ رب دے در تے چا سر توں جھکا، گزر ویسی ویلا پچھے کرسیں کیا۔ وئی تاں تیکوں جوبن جوانی دا ناز اے، ہیں واسطے تیکوں تاں بھل ڳئی نماز اے۔ لکھاں کڑیاں تے ڳبھرو